استعرض تاريخ منذ بعثة محمد صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. ستایش مر الله پروردگار عالمیان را. درود و سلام بر سید پیغمبران محمد، عائله ایشان و تمام صحابگانشان. ما با سلام اسلامی مبارک باد میگوییم. السلام علیکم و رحمت الله و برکاته. ما از آن شادیم که با شما بار دیگر وا میخوریم تا مسئله حیاتاً مهم را بیان کنیم. این مسئله از سبب به مسلمانان تأثیر بزرگ داشتنش خیلی مهم می باشد. به دلیل این مسئله در میان مسلمانان و ویژه در میان افرادی که در میدان اسلام فعالیت میبرند اختلاف وجود دارد. بیشتر از همه این جدایی میان مسلمانان از دیگران را تکفیر کردن برخی مسلمانان به وجود می پیوندد. چون این اتهام علیه آدمان بسیار احکام معین را به دنبال دارد. در حیات شخصی مسلمانان این اتهام کفر و مسائل چون ازدواج، طلاق و لغو شرطنامه داخل دارد. این مسئله به مسئله میراث و حقوق نیز تأثیر میرساند. این مسئله از جمله سبب ریختن خون مسلمانان، تحریف سیمای اسلام، دولت اسلامی و درخواست کمک از کافران بر ضد مسلمانان میگردد که امروز محض همین را ما در شام مشاهده میکنیم. ما باید به این مسئله دقتی درکاری داده آن را نغز آموزیم. الله متعال در کتاب خود می‌فرماید: به کسی که به شما سلام می‌دهد تو مؤمن نیستی نگویید. پس از این سخنان برای مسلمان جایز نیست که بی‌سوادانه دیگر مسلمانان را متهم کند. در این مسئله ما باید به قاعده های دقیق تکیه کنیم تا به این مسئله بهای درست داده توانیم. پیش از همه باید مسئله عقیده را بررسی کرد. عقیده اعتقاد انسان، ایمان او است. معنای برعکس اعتقاد انکار به ایمانی است. وقتی که ما این اصطلاح را به این طرز تعریف نموده میگوییم که ایمان این تصدیق است و کفر انکار می باشد، میفهمیم که ایمان و کفر شخص به طرف نهان کارها یعنی غیب داخل می باشد که تنها به الله یکتا سبحانه و تعالی معلوم است. در اساس این برای دعوای آن که شخص مؤمن یا کافر است باید به شرط و قاعده های معین تکیه کنیم. اولا این که مؤمن یا کافر شدن شخص تنها در مورد زیرین ذکر می شود. با این دقت مخصوص دادن می خواستم. هر کسی که اسلام را به طور قطعی پذیرفته باشد تنها در صورت از اسلام خارج می شود که درباره از اسلام خارج شدن او علم قطعی حاصل شده باشد. این نکته را باید همه روشن فهمند. قبول اسلام به طور قطعی معنای آن را دارد که شخص عقیده اسلامی را اعتراف می کند. در این مسئله دلیل های روشن شرعی وجود دارند و حتی با آموزش آنها نیازی نیست. برای ما یک حدیث پیامبر صلی الله علیه و سلم کافی است که می گوید: وقتی که فرشته جبرائیل آمد و از پیامبرمان درباره ایمان پرسید، آن حضرت صلی الله علیه و سلم چنین پاسخ دادند: ایمان این ایمان آوردن به الله، فرشتگان او، کتابهای او، پیامبران او، به روز آخرت و به قدر که هم نیک و هم بد آن از جانب الله است. این است توصیف ایمان. وقتی شخص اعتراف کند که هیچ معبود غیر الله نیست، درباره او میگوییم او اسلام را پذیرفت. اگر این شخص نیست معبود جز الله و محمد رسول خداست گفته باشد، پس وی مقام عقیده اسلامی را اعتراف نموده است. از این رو مسلمان محسوب می‌یابد. درباره خروج او از اسلام تنها در آن صورت گفتن ممکن است که اگر در این باره علم قطعی موجود باشد.
موجود بودن علم قطعی معنای آن را دارد که مسئله‌های دایر به عقیده تنها در صورت موجود بودن دلیل‌های قطعی تصدیق کرده می‌شوند. در مسئله عقیده اجتهاد جای داشته نمی‌تواند. یعنی به عقیده چیزی را بر اساس دلیل‌های ظنی که احتمال درست یا خطا بودن را دارست قبول کرده نمی‌شود. به عقیده تنها آن چیزی قبول می‌شود که بر دلیل‌های قطعی اساس یافته است. این دلیل قطعی هم از جهت ثبوت دلیل و هم از جهت دلالت آن از شک و شبهه خالی است. علما گفتند که شک در دلیل شرعی می تواند از دو جانب پیدا شود. از جانب ثبوت نص شرعی که همچون دلیل ذکر شده است. برای آنکه دلیل از لحاظ ثبوت خود قطعی باشد، آن باید با راه تواتر، چون این پیامی که در آن امکانیت به دروغ اتفاق نمودن راویان وجود ندارد، به ما برسد. این چنین شک در دلیل شرعی می تواند از جهت دلالت معنای آن به وجود آید. موافق زبان عربی نصوص شرعی می تواند 10 معنا داشته باشد، چنانه که در این باره فقیهان گفتند. اکنون بیایید به حالت آدمان گذاریم. در زمانی که عربها با زبان فصیح سخن می گفتند، ابو جهل وحی را همان گونه می فهمید که ابوبکر الله از او راضی باد فهمید. در آن زمان زبان عربها فصیح بود و مردم روشن می‌فهمیدند که الله بزرگ به آنها چی خطاب می‌کند. امروز مردم عربی را خوب نمی‌فهمند. امروز مردم از زبان عربی آگاهی ندارند و معنای کلمه‌های عربی را نمی‌فهمند. آنها حتی نمی‌دانند که چگونه کلمه‌های عربی را استفاده برده به معنای درکاری کلمه‌ها اشاره کنند. الله متعال و رسول او صلی الله علیه و سلم به ما فرمودند که اگر در گناهکار بودن شخص شک داشته باشیم، از تطبیق حد یعنی مجازات بر او خودداری نماییم. رسول خدا صلی الله علیه و سلم فرمودند حدود را از مسلمانان به قدر امکان دور سازید. اگر برای کسی راهی برآمد موجود باشد، او را سر دهید. برای امام بهتر است که در بخشیدن شخص خطا کند، نه در جزا دادن او. ما امر شده ایم که برای آدمان عذر و راه رهایی از وضعیت را بجوییم. امروز در کشورهای اسلامی رأی‌های شبهه‌ناک زیادند. این رأی‌ها به سبب عالم‌های پیدا شدند که جامعه‌های اسلامی را به بر کردند و در میان مردم نفوذ دارند. به دلیل آنکه این علما فتواهای زیاد می‌برند و در برآوردن احکام شرعی قاعده‌های زیاد را ایجاد نمودند، آدمان به نافهمی دچار شدند. مثلا چنین قاعده‌ها موجود دارند که سبکترین دو بدی یا ضرر سبکتر، ضرورت حرام را جایز می‌گرداند. دفع ضرر از جلب فایده اولویت دارد. مصالح مرسله، یکدیگر را به تنگ آوردن مصلحت ها. این قاعده ها را آن عالمان گفتند که آدمان آنها را اعتراف میکنند. وقتی شخص در بعض مسئله ها به این قاعده ها تکیه میکند، ما میگوییم که او رهگم زده است. از این سبب او را به کفر متهم کردن ممکن نیست. همچنین فتواهایی هستند که به مسئله تولا و تبرع یعنی دوستی و بیزاری در اسلام ارتباط دارند. در ابتدای اسلام مسئله دوستی و بیزاری در اسلام برای آدمان فهما بود. آنها می‌دانستند که اردوگاه قریش موجود است که در یک طرف سنگر قرار دارد و در طرف دیگر سنگر اردوگاه محمد صلی الله علیه و سلم جایگیر است. آدمان می‌دانستند که یک گروه آدمان به محمد صلی الله علیه و سلم ایمان آورده جانبدار الله، رسول او و مؤمنان گردیدند. این چنین آنها می‌دانستند که دیگر آدمان به طرف قریش گذشته جانبدار آنها گشتند. در بین آدمان امروز چنین فهمیش موجود نیست. ما می‌بینیم که علما، گروه‌های اسلامی و رهبران آنها فتوای می‌دهند که به آنها از کافران گرفتن کمک را جایز می‌گرداند. آنها به آن تکیه میکنند که پیامبر صلی الله علیه و سلم در یکی از جنگ ها به کمک مشرک صفوان ابن امیه مراجعت کردند. وقتی که آدمان دیدند که پیامبر صلی الله علیه و سلم سپرها را از صفوان ابن امیه گرفتند، آنها این نمود کمک جایز را با دیگر نمودهای کمک آمیخته کردند. از اینجا با قیاس به خلاصه آمدند که از دولت چون امریکا و دیگر دولت های کفر یاری گرفتن جایز است. استعان وأخذ أدراعا من صفوان بن أمية.
ба ҳамин тариқ мебинем ки чӣ хел одамонро ба сабаби дар майдони ҳаёт вуҷуд надоштани ислом ва давлати исломӣ ҳам аз ҷиҳати фикрӣ ва ҳам иттилоотӣ гумроҳ месозанд. аз ин рӯ одамон раҳгум заданд ки кадом мафҳумҳо мафҳумҳои исломӣ мебошанд ва кадом мафҳумҳо бегона буда ба куфр дохил ҳастанд. барои ҳамин одамон демократияро бо шуро омехта карданд. онҳо социализмро бо моликияти умумие ки дар ислом мавҷуд аст омехта карданд. бисёр одамон фикр мекарданд ки социализм аз ислом аст ва демократия шуро аст. онҳо фикр мекарданд ки кори маҷлиси вакилон айнан машварат аст, на қонунгузорист, ки таҷовуз ба ҳаққи аллоҳи қонунгузор мебошад. онҳо ин мафҳумҳоро ҷоиз медонистанд ва гумон намекарданд ки ба сабаби ин мафҳумҳо аз ислом хориҷ шуданашон мумкин аст. ба далели мавҷудияти чунин ҷаҳолат дар миёни мусалмонон гуфтан хеле душвор аст ки одамон аз ислом баромадаанд. акнун биёед ба тарафи дигари ин масъала назар андозем. пас аз заиф шудани забони арабӣ ва пайдо шудани мафҳумҳои зиёди шубҳанок ва инчунин пас аз он ки мо аз фаҳмиши дурусти шариат дур шудем, чӣ тавр метавонем дар бораи одамон ҳукм барорем? баровардани ҳукм дар бораи одамон бояд аз ҷониби додгоҳе сурат гирад ки ваколати баррасии чунин парвандаҳоро аз ҷониби шахси соҳиби салоҳият ба даст овардааст. қабули далелҳо нисбат ба шахс бояд танҳо дар толори додгоҳ дар ҷараёни мурофиа сурат гирад, на дигар хел. аксари афроде ки ба куфр муттаҳам мешаванд ё шахсони ҷоҳил ҳастанд ё касоне ҳастанд ки худашон ба тафсири нусуси исломӣ даст мезананд ва ё ин афрод ба далели ҳаводиси ҷорӣ ки онҳоро ба ин ё он амал водор кардааст маъзур мебошанд. вақте ки мо ба ҳодисаҳои дар Шом рӯйдода назар мекунем, режимҳои золимона, саркӯбҳо, кушторҳо ва таҷовуз ба номусу муқаддасотро мебинем. бисёре аз мардум ба далели ин вазъ маҷбур шуданд ки аз давлатҳои куфр кӯмак биҷӯянд. онҳо гумон карданд ки дар чунин вазъияти душвор ба ин кор ҳақ доранд. дар байни дигар тоифаҳои одамоне ки мо зикр кардем, одамони бад низ ҳастанд. ҷоиз нест ки одамонро ба сабаби ба вуҷуд омадани чунин нофаҳмӣ такфир кунем. барои баровардани ҳукм чуноне ки гуфтем мурофиаи додгоҳ зарур аст. аввало шубҳаи мардумро бартараф кардан лозим аст. бисёр одамон бояд дарк кунанд ки дар майдони ҷанг ва дар қаламрави куфр яъне дорулкуфр ҷазо яъне ҳудуд татбиқ карда намешавад. барои онҳое ки ҳокимият надоранд ва ё ҳокимият ҳоло ба дасташон нагузаштааст, татбиқи муҷозот манъ аст. чунин амалҳои мамнӯъ дар Шом ва Ироқ рух медиҳанд. дар ин қаламравҳо дар байни дастаҳое ки ин ё он қаламравро зери назорат гирифтан мехоҳанд мубориза бурда мешавад. онҳо ҳоким нестанд ва ҳуқуқи ба одамон татбиқ намудани низоми муҷозотро надоранд, махсусан аз сабаби он ки ин сарзамин ва мардумро пурра идора намекунанд. وخاصة في غياب رعاية الشؤون بشكل يكون تاما. لذلك ҳар касе ки мехоҳад давлати исломӣ бунёд кунад бояд дар хотир дошта бошад ки кори мо танҳо даъват ба ислом аст ва дар ҳоле ки қудрат надорем, мо бояд бо даъват ба дини Аллоҳи мутаол маҳдуд бимонем. аллоҳ моро фиристод то мардумро аз торикӣ ба рӯшноӣ, аз тангии дунё ба паҳноии дунё ва охират барорем. мо бояд мардумро ба раҳмати Аллоҳ ҳидоят кунем. вазифаи даъваткунандагон ин нест ки одамонро муртад бароварда сипас онҳоро ҷазо диҳанд. мо бояд ба одамон нисбат ба модари худашон дида меҳрубонтар бошем. мо бояд барои онҳо узр ҷустуҷӯ кунем то онҳоро ҷазо надиҳем. вақте ки мардум тавба кунанд ва ба сӯи Аллоҳ баргарданд, мо хеле шод мешавем. вақте ки онҳо хато мекунанд, мо хеле ғамгин мешавем. касоне ки ба ислом даъват мекунанд бояд дар хотир дошта бошанд ки пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам дар
حالی که در مدینه بودند منافقی را که سزاوار جزا بود جزا ندادند. این منافق به شأن و شرف پیامبر صلی الله علیه و سلم دست درازی کرد و به عقیده اسلامی مخالفت کرد. پیامبر صلی الله علیه و سلم او را مجازات نکردند تا مردم نگویند که محمد اصحابش را کشته است. صدر ممن يستحق العقوبة منافق في المدينة تعرض لرسول الله ولعرضه ولعقيدة الإسلام. الرسول الله صلى الله عليه وسلم أعرض عن قتله مخافة أن يقول الناس. چرا آدمان درباره آن که محمد با صحابه‌هایش مبارزه میبرد خواهند گفت؟ زیرا وسایط اخبار عامه بدخواه همیشه همین طور میکنند. آنها نخواهند گفت که محمد منافقی را قتل کرده است که عقیده اسلامی را سیاه نموده است، برای مسلمانان خطر ایجاد کرده، میان آنها جدایی انداخته است و به دو گروه، گروه انصار و گروه مهاجر تقسیم کرده است. این وسایط اخبار عامه این طور نخواهند گفت. آنها محمد اصحابش را کشت خواهند گفت. وظیفه آنها تحریف نمودن اسلام و طلب یاری از همه در جنگ علیه پیامبر صلی الله علیه و سلم و دولت اسلامی بود. در این زمان ما از هر کسی دیگر دیده بیشتر باید چنین فهمیشی پرارزش را داشته باشیم، زیرا الله تعالی به ما امر کرده است که آدمان را به راه درست روانه سازیم. ما باید اسلام را به مردم چنان پیشکش نماییم که با شادمانی آن را استقبال کنند، نه برعکس این. چنان کنیم که آدمان با مقصد مجازات نشدن برپا نشدن دولت اسلامی را از الله التجا نمایند. از الله متعال میپرسیم که برای مسلمانان راه رهایی از این وضعیت دشوار را تیزاند. السلام علیکم و رحمت الله و برکاته. السلام علیکم و رحمت الله و برکاته.